السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورۃ المائدہ کا رکوع نمبر 5 تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَاتْلُ وَاتْلُ علیہم، میم کو ظاہر کریں گے، علیہم نبأ ابنی آدم بالحق اذ قربا، قاف کو موٹا پڑھنا ہے، را کو بھی موٹا پڑھنا ہے، اذ قربا قربانا فتقبل، قربانا یہاں پہ اخفاء کا قاعدہ ہے، قربانا فتقبل من احدہما، من نون کو ظاہر کرنا ہے، اظہار کا قاعدہ ہے، من احدہما ولم یتقبل من الآخر قال لأقتلنک قال انما یتقبل اللہ من المتقین۔ لئن بسطت، سین کو تو کے اندر ملاتے ہوئے باریک تا نکالنا ہے، سط، لئن بسطت الی یدک لتقتلنی ما انا کا الف نہیں پڑھنا، انا بباسط یدی الیک لأقتلک انی اخاف اللہ رب العالمین۔ انی اريد ان تبوء بإثمی وإثمک فتکون من اصحاب النار وذلک جزاء الظالمین۔ فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين۔ فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه قال یا ویلتا، پہلے حمزہ پھر عین، اعجزت ان اکون مثل هذا الغراب فأواری سوءة أخي فأصبح من النادمين۔ من أجل ذلك
من نون کو ظاہر کرنا ہے، اج جیم کو قلقلہ کرنا ہے، من اجلی ذالک کتبنا علی بنی اسرائیل انہو من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فکأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع قاف کو موٹا پڑھنا ہے، تو کو بھی موٹا پڑھنا ہے، أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم. صدق الله العظيم.